ہمے تحقیق اش کرتا کہ انچو تو باز کہ است انت طریقہ بوت کناں، لیکن باز مزنیں اہم کہ است انت آ سیارہ بیان اش کرتا۔ یکے ایش انت کہ ہمے معاشرہ ءِ تہا ہمارا کہ ہمے ڈرامہ اے چیز کہ ہمارا نشان دینت، اولی ہیں ہمے معاشرہ ءِ تہا نوجوانانی نسل ءِ کہ است انت خرابکاری بگاڑ کہ است انت، آئی مزنیں سبب اور وجہ اولی ہمیش انت کہ آنا غلط سمتا، غلط نیمگ ءَ کہ است انت آنا راہ نشان دیاں۔ اور دومی ہیں گپ کہ ایش انت کہ اے ذہن مسلمانان تہا ہمے ذہن ءَ دینت نیام ءِ تہا کہ دین دگہ چیزے، سیاست دگہ چیزے۔ اکثر ہمے گپ باز مشہور انت۔ اصلا اگر گوں تحقیق نظر ءَ سیل بکنے تو ہر مردم کہ است ہمیش گوشی، یعنی عالمانہ گوں سیاست ءَ چی کار است؟ سیاست ءَ باز غلطیں چیزے، تو دیندار ءَ گوں سیاست ءَ چی چیز است؟ تو محققین ءَ گوشتہ اے گپ کہ است انت، اے ہمے مسلمانانی جندئے گپ نہ انت، اے گپ کہ است انت غیر مسلمانی کہ است انت، اسلام دشمنانی یک مزنیں سازشے۔ تو دین اور کہ است انت سیاست، اے ہر دو یک چیزے انت، جتا نہ انت، کہ جتا بئیگ ءِ کہ ذہن انت، اے کہ است انت ہمارا شہ دشمنانی نیمگا رستہ، ہمے مردمانی ذہن ہمیش انت۔ حدیث شریف ءِ تہا کئیت کہ بنی اسرائیل ءِ تہا کہ تسوسوا الانبیاء، کہ بنی اسرائیل ءِ انبیاء کہ است انت، آیاں سیاست کو۔ سیاست چی انت؟ نظام چلائینگ، ملک ءِ نظام۔ تو ملک ءِ نظام ءَ کہ است انت، ہما طریقہ ءَ گوں صحیح انداز ءَ چو کہ علماء کرام ءَ سمجھنت نا، تو عام مردم چہ آیان کہ ہما سیاست دان ءَ شمروچ باندا سیاست ءِ نام کہ است انت، بدنام اش کو، تو ہمے خاطر ءَ تو ذہنان مردم ہمے مشہور اش کو کہ عالم آرا دیندار اش سیاست ءَ دور اش کو۔ تو ہمے خاطر علامہ اقبال ہم ہمیشی نیمگا اشارہ کرت کہ جب دین سیاست سے جدا ہو تو رہ جاتی ہے چنگیزی۔ ہر وقتے کہ سیاست شہ دینا کہ دور بہ بی تو آ ٹیما کہ استیں چنگیزی ہیں نظام بیت۔ چونکہ واجہ ہم ہمے نیمگ یک حدیثے اشارہ کن، واجہ فرمائنت کہ اولی سرا شمئے حملہ کہ استیں بہ مسلمانان سرا فرمائنت آ نظام ءَ بیت کہ غیر مسلم کہ اسلام دشمن مردم ہستنت، آ اولی ہیں کہ ہستیں شمئے نظام ءِ سرا حملہ ءَ کنت، شمئے معاشرہ ءِ سرا کہ ہستیں آ حملہ ءَ کنت، معاشرہ ءِ تہا بگاڑ پیدا ءَ کنت قسمہ قسم۔ ہر وقتے کہ اے ہمے مخلوق ءَ مسلمان ءَ ایشان ءَ قبول کرتنت تو فرمائنت آخر ءَ بہ شمئے نمازاں سرا حملہ ءَ کنت۔ اولی سرا شمئے عبادت بہ نمازاں سرا حملہ ءَ نہ کنت، اولی سرا شمئے معاشرہ ءِ سرا، شمئے نظاماں سرا، شمئے حکومتاں سرا، شمئے کہ ہستیں رہن سہناں سرا، شمئے زندگی ءِ معاملاتاں سرا، اے ہر چیز ءِ تہا عمل دخل ءَ کنت، آ وتی خیالات، سوچ، طور و طریقہ ءَ کہ ہستیں رائج ءَ کنت، تو شما اے مچ چیزاں قبول کو، تو آخر ءَ کہ ہستیں شمئے نظاماں سرا، نماز ءِ سرا ہم حملہ ءَ کنت، تو کہ ہستیں شمارا شہ دینا ہم دور ءَ کنت۔ بالکل۔ باز منتوار مفتی صاحب۔ دشتی صاحب، نوجوانانی تو یقیناً معاشرہ ءِ تہا مزنیں کردے اور ترقی ءِ تہا مزنیں کردارے، ملکاں ترقی ءِ تہا باز اہمیں کردارے۔ یقیناً اما اگر چائنا ءَ ہیال کنن، جاپان ءَ ہیال کنن، ہمے بلوچستان ءِ تہا نوجوان تعلیم ءِ تہا کم و باز پشتا انت۔ پدا ہمے بلوچستان ءِ اگر زالبول ءِ تہا ہیال کا، ہمے بلوچستان ءِ زالبول ہم شہ کس ءَ کم نہ انت۔ یقیناً تا مختلف ڈپارٹمنٹ انت ہیال کا کہ زالبول انت نون ہم مخلوق انت اویئرنس آتا، لیکن ہمے بازیں بیلٹ انت، سائیڈ ایریا انت نون ہم زالبول ہم پہ تعلیم ءَ نیلت۔ ایشی چی وجہ ہے؟ جی، باز جوانیں جستے آ۔ چونکہ ورنانی بابت ءَ گپ بیت، جنکانی یک مزنیں رولے۔ بالکل۔ پرچہ کہ جنک ءِ ایجوکیشن بی یا جنک ءِ تربیت بی یا جنک ءِ دیماہگ بی، آ ہم معاشرہ ءِ سرا زیادہ اثرے دور دنت چو بچک ءِ مقابلہ ءَ۔ نوں مروچی خاص کر بلوچستان ءِ حوالہ ءَ گپ جنیں، مزنیں دیمروی بوگا ایں، بلے ریاستی حوالہ ءَ آ وڑیں کوششے بوگا نہ ایں، پرچہ کہ کالجاں توکا استاد ءِ کمی ہستیں، لائبریری نیستیں، و دگہ ادارہانی کمی ہستیں، ہر تحصیل ءِ توکا، یونین کونسل ءَ آ وڑیں ماحول نیستیں کہ ورناہانی، خاص کر جنک بباں یا بچک بباں، کہ آہانی مزنیں پورشنے یا مزنیں تعدادے کچ و کساسے دیما آگا ایں۔ اے نوں ورناہاں یا حالات ءَ، مہلوک ءَ، سوشل میڈیا ءِ ذریعہ سرپدی رستا، کسے چکیا لاہور ءَ دیم the, اسلام آباد ءَ، کسے دا ایس بی کے، بلوچستان یونیورسٹی، I T university یا دگہ کوئٹہ وانینگ ءَ دیم دنت۔ یک مزنیں جذبہ بلوچستان ءِ مات پتاں یا ما ورنائیں پہ بوتا۔ بلے ما ملکی حوالہ، حکومتی حوالہ چوشیں مطلب ماحول ما نہ گندیں، کالجانی توکا آوڑے ماحول نیستیں، یونیورسٹیانی توکا آوڑے نیستیں، نہ اے وڑا کیمپین و مہم چلائینگ بوگا ایں، نہ اے وڑا جہد بوگا ایں۔ تو لازم مزنیں آبادی یا مزنیں نوجوانانی آبادی، خاص کر جنکانی حوالہ تو گپ جا کہ آ علم ءَ چہ دور آں، آ چہ وانگ و زانگ ءَ چہ دور آں، آ معاشرہ ءِ اے دگہ چست و ایراں چہ باز دور آں۔ تو لازم آئی ءِ نقصان باں۔ آئی ءِ اگاں مزنیں گیشاں چہ گیش ہمینچو زیادہ بیت کہ اے نیمگا تعلیمی پڑا یا پازیٹیو کارانی نیمگا تو آئی ءِ اثر زیادہ بوتگ اتاں۔ بلے اے حوالہ بزیں سرکار ہم کوشش بکناں، سیر و ازگاریں مردم ہم کوشش بکناں، N G Os, naan government organization ہم کوشش بکناں، انچیں یوتھ ءِ حوالہ ءَ کیریئر کونسلنگ یک بلائیں مسئلہ ایں، یک نوجوانانی حوالہ کہ نزاناں کہ کواں شعبہ وانگی ایں، یونیورسٹی ءَ کہ ایڈمیشن باں، بی ایس باں یا ایم اے باں، نزاناں انچ پہ دیم ایڈمیشن زوراں، پلانی ءَ گوشتا یا مات پت چکانی سر فورس کناں کہ میڈیکل ءَ بوانے و دگہ شعبہ نیستیں۔ انو کہ نوکیں واقعہ بوتے، جنکے تربت ءَ خودکشی وتکشی کتا کہ ما میڈیکل ءَ سیٹ نہ گتا یا نمبر نہ رستا، حالانکہ پیڈ یا شعبہ سک باز آں علم ءِ، بلے ایشیں کہ کیریئر کونسلنگ، رہشونی کنگ ورناہانی سک ضرورت استیں۔ پرچہ مئے مات و پت بہ باں یا مستریں برات بہ باں یا گوار بہ باں، آ وانندہ انچو نہ آں، مجموعی طور ءَ گپ۔ تو لازم آہانی آوڑیں رہنمائی نہ بی، نہ چاگرد توکا چوشیں موٹیویشن و ایوڑیں معاملات استاں۔ تو اے حوالہ سرکار ءِ مستریں ذمہ داری و سرکاری جوڑ بی کہ ادارہ توکا کار بکناں۔ ایشی چہ ابید کمیونٹی ءِ ہما آرگنائزیشن کہ استاں، ادارہ استاں، آ ہم کوشش بکناں و کالج و یونیورسٹی و اسکولانی توکا بعد کیریئر کونسلنگ ءِ حوالہ یا موٹیویشن ءِ حوالہ مزنیں اثرے دور داں۔ پرچہ کہ ورنا ءِ تہا انچو کہ طاقت ءِ لفظ استعمال بو، اے طاقت مطلب شیں کہ اگاں تو آئی ءَ غلطیں ماحول دیئے، غلطیں نیمگا روتیں، پرچہ آئی طاقت است، انرجی است۔ بلے اگاں جوانیں نیمگا برے، ترا جوانیں نیمگا رویں۔ نوں اے ماحول ءِ پیدا کنگ، مات پت ءِ ہمراہی ءَ، سماج ءِ، معاشرہ ءِ مردمانی ذمہ واری ءَ، اے درستانی ذمہ واری استیں کہ پرچہ کہ ماحول ءِ سرا مزنیں اثرے دور داں۔ اگاں لائبریری جوڑ باں، اودا وانگ ءِ علمی ماحول بی، تو چکانی تربیت بوت کاں۔ اچھا، دشتی صاحب، گپ و تران چلگ ءَ انت، انچو کہ تا نوجوانانی تعلیم ءِ گوشتہ، لائبریری ءِ گوشتہ اور نوجوانان تا گوشتہ کہ انگیج کرنت۔ آوان جاگہ نہ جاگہ۔ امے بلوچستان اگر اما یال کنن، اکثر نوجوان ڈسہارٹ انت، مایوس انت۔ امے بلوچستان ءِ ورنا ہر جاگہ نندن گوشنت کہ ادا میرٹ نے اور سفارشی کلچر زیادہ بوتا۔ جاگہ اگر ایڈمیشن ہم گرنت تو یک سفارشی پٹنت۔ جاگہ اگر ملازمت ءِ خاطر اپلائی کنن تو ہم سفارش ءَ پٹنت۔ تو اے گپ ءِ ترا جواب دئیگی انت، اولی سر اما یک فون کال گرن۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ ہیلو، السلام علیکم، پی ٹی وی بولان۔ ہیلو۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، ما وتی پروگرام ءَ ترا وشات کنن۔ فون کال ڈراپ بوت۔ جی، دشتی صاحب۔ ما ہمے تو کہ گپ ءَ تے، بچا، اے لہتے معاملہ مئے چاگرد توکا استاں، مئے ملک توکا استاں، صوبہ توکا، گپ توکا ہچ شک نہیں کہ ادا سفارش کلچر استیں، ادا سیاد وارثی کلچر استیں، میرٹ ہم نیستیں، اے مجبور طور استاں۔ و واقعی ڈسہارٹ بوگیں، بے روزگاری مزنیں آبادی استیں۔ تو اے وا بلے پدا بھی اگاں تو ہمے ورنا اگاں تو شریں ماحولے دیئے یا حوصلہ و دلبڈی دیئے یا آئی ءَ دگہ کار کنگ ءِ موقع دیئے یا انگیج کنے تو آ بازیں مایوسی ءَ چہ یا خودکشی ءَ چہ، پرچہ منشیات نیمگا ورنا چیا رو یا انسان چیا روتیں؟ ڈسہارٹ بی۔ ڈسہارٹ بی۔ مایوس بی، پرچہ کہ منشیات یا نشہ عارضی طور ءَ مردم ءَ سکون رسی۔ تو عارضی سکون ءِ خاطر ءَ مردم غلطیں نیمگا رو، نیگیٹیوٹی نیمگا رو، تو آئی ءَ عارضی، آئی ءَ یک سکون رسی۔ پدا آئی ءَ